حمد به حد، ثنای به اعداد بر خدایی که نور ایمان داد. غافر است و رحیم و رحمان است، پاک از عیب و شرک و نقصان است. صلوات خدای هر ساعت بر رسولی که هست زو طاعت. نام پاکش محمد عربی است، صلی الله علیه و سلم راهنماینده بزرگ و سبی است. السلام علیکم و رحمت الله و برکاته. از الله بسیار بسیار بخشنده و بی نهایت مهربان خواهان او هستم که الله مهربان محبت های ما و شما را، میل های ما و شما را، اخلاص های ما و شما را به سوی دینش باز هم زیاد گرداند. و از الله مهربان خواهان او هستم که خداوند هر یک نیکی را که ما و شما انجام میتیم، هر یک کار ثوابی را که از دست ما و شما انجام میپذیرد، الله به درگاهش مقبول بگرداند. از الله مهربان خواهان او هستم که خداوند به همه ما و شما زندگی اسلامی و زندگی ایمانی نصیب گرداند و با این زندگی پاک و خوب و نیک چند روزی که در این حیات باشیم زندگی داشته باشیم و زمانی که با این دنیا پدرود میگوییم همون ایمانمان، همون اسلاممان، الله مهربان همراه ما باشد. از الله مهربان خواهان او هستم که گذشتگان ما رحمت و مغفرت کند. تمام فرزندای ما، خواهرای ما، مادرای ما که بیرون از جمهوری هستند برای پیدا کردن رزق روزی رفتند، الله مهربان کاراشون در برار و برکت و خداشون از جمیع بیماری ها و مشکلات ها خدای مهربان نجاتشان نصیب بگردان. و از الله مهربان خواهان او هستم که الله مهربان در این دیار ما و شما، در این ملک ما و شما فیض و برکات نازل کند، آفت و بلاها را خدای مهربان دور بگرداند. و از الله مهربان خواهان او هستم که بیماری ها ما شفای کامل و گذشتگان همه ما و شما را رحمت و مغفرت بگرداند. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. آمین یا رب العالمین. برادران عزیز و گرامی، در پیش من یک چند سوالی هست. انشاءالله به قدر قوت و به قدر تواناییمان من در این سوالهای شما جواب میگردانم و خداوند همیشه دعاگو هستم که به عدد هر حرف این سوالها در نامه اعمال من و در نامه اعمال همه شما گوش کننده ها خدای مهربان ثواب کتابت فرماید. میایم برادران عزیز به سر سوال ها و گوش اندازیم که برادران و خواهران و مادران ما چی سوال ها برای ما روان کردند. سوال اول من میخوانم. بابای حاجی، ما 6 فرزندیم. 18 سال پیش مادر و پدرم جدا شدند. ما با پدرم ماندیم در دست مائندر. کلان شدیم. مائندرم آدم خوب نیست. پدرم نمازخوان، آدم دیندار، ولی نمیماند که ما با مادرم صحبت کنیم. آیا پیشش رویم؟ استاد جان، آیا این کار پدرم درست است؟ و اگر عاقمان کند عاقشان قبول می شود یا نه؟ برادران و خواهران عزیز، فکر میکن سوال گوش کردین؟ فرمود که ما 6 فرزندیم و
پدر و مادرمان 18 سال پیش از یکدیگر جدا شده بودند. الحال مقصد این فرزندها علاکه به وایه رسیدن، کلان شدن و خواهششون همین است که نزد مادرشون روند، یعنی از حال مادر خبرگیری کنند، ولی پدر نمیگذارد که اینها نزد مادر روند و شاید که همین خیل شرط مانده باشد که اگر شما نزد مادر روین شما فرزند من نیستین، من شما را عاق میکنم. آیا همین از نگاه دین، از نگاه اسلام کار همین پدر حقیقت دارد یا نه؟ برادران عزیز و گرامی، این مسئله نو نیست. من از زمانی که حتی خطیب بودم بگیم در مسجد کار میکردم، از همون زمان این حالت ها بود. عکسش هم بود، یعنی مادری بود که نمیگذاشت پیش پدر روند. پدری هست اینا مثل این سوالی که پیش من هست، نمیماند پیش مادر روند. و بعضی هاشون از مایندر شکایت میکردن، بعضی هاشون میگفتن نه مایندر همون مقصد بسیار معامله خوب دارن. من بر این فرزندا چی گفتنیم؟ من اولا گفتنیم که اینها حقی نزد مادر رفتن دارن. این سببه که در بین این پدر و مادر پیدا شد و مقصد بین یکدیگر جدایی شد، این با عیب کشیده است، با عیب پدر مادر. اینها گوییم پرابلم همون پدر و مادر. برای چی جدا شدن، کار درست کردن یا نادرست کردن، جواب ایرا اینها نزد خدای مهربان خودشون میتین. ولی پدر در این صورت حق ندارد که فرزندا را از زیارت مادر محروم کنند. یا مادری که اگر فرزندا را خودش کلانم کرده باشد، حق ندارد که فرزندا را از زیارت پدر یا از خبرگیری پدر محروم کنند و در بین شرط مانند که اگر شما روین ما شما را عاق میکنیم. شما دانین پدر یا مادر وقتی این شرط ها را شما میمانین، عاق شما عاق حساب نمیخورد و دعای بدی که شما در حق این فرزند میکنین و دعای بدی شما هم به ضرر فرزندان نیست، به ضرر خودتان هست. زلحاظ بین وقتی که حضرت اسماء دختر ابوبکر صدیق بود رضی الله عنه، لیکن مادر اسماء ایمان نیاورد. ابوبکر صدیق برای آن که وی ایمان نیاورد و زنی به ایمان مشرک اجازت نیست که در نکاح مرد مسلمان باشد، پس ابوبکر صدیق مجبور شد که او را طلاق کند، زیرا ایمان نیاورد. ولی دخترش اسماء ایمان آورد. یک روز میگد همین مادر اسماء، یعنی همون زنی که ایمان نیاورد، اسلام نیاورد، در همون دینی بگیم جهالت و جاهلی خودشون که بود پرستی بود، در همون دین باقی ماند. یک روز مهمانی خانه دخترش آمد. حضرت اسماء مادام مسلمان بود، دخترش مسلمان و مادرش مسلمان نیست. حیران شد که این مادر آیا خانهش در راه تید یا نتید، آیا با این گپ بزند گپ نزند.
замонҳое ки паямбармон мега ҳаёт буд, зинда буд, давида мега рафт пеши ҳазрати паямбармон, модарша ку як дамак бес ҳозир, ман ку пурсум дар нисбати худат ман бояд чӣ кор кунум, баъд омада мақсад давоми гап ман ба шумо мерасонам. рафт пеши паямбари гиромӣ, ай ҳазрат пурсид ки модарам омадай, мехоҳад ки дар хонаи ман меҳмон шава, аз духтараш яъне аз ман хабаргирӣ омадай, охир модари маро ту медонӣ ки вай мусалмон нест, чӣ кор кунам? паямбари нозанин, бародарони азиз, ва мо арсалнока илла раҳмата лилоламин, ин паямбари нозанин, ин муаллими башарият, барои ҳама, хоҳ инсон, хоҳ ҳайвон, хоҳ ҳар чизе бошад, барои ҳамаи рӯи олам раҳмат омадагӣ аст. гуфт асмо а духтарам, шумо гӯ ҳозир равин, модара пазироӣ кунин, модара истиқбол бигирин, модара дар хона дарорин, беҳтарин курпачае ки дори зери пош парто, аз ҳар чизе дар хона дори меҳмоннавозиш кун, бо ягон ҳадияҳакам дар дасташ битеву баъд гуселш кун. ин бародарои азиз, ина тарбияи ислом меган, ира тарбияи дин меган, ира бузургии ислома бибинем ки ба як нафаре ки имон надорад, паямбари нозанин дар пешай намеравад ба ҳаму имон биёра ки ту паямбарӣ, қуръон дар наздашай тасдиқш намекуна, вале паямбар мегӯяд беҳтарини курпачара зери пош парто, хубтарини таома ба пеша биёр, бо ӯ бо забони хубу ширин суҳбат кун, модарҷон гуфта гуселш кун, бо ягон ҳадияш бите. ин қиссаро ман барои чӣ овардам? Барои он овардам ки ҳолон ки ин модаре ки агарчанде ки аз ин фарзандо ҷудо ҳам ки бошад, вале вай мусалмонай. агар мусалмонам намешуд, ё ҳақ доштад ки ҳамчун модар пешаш равад, ин фарзандошад. ё модарон ҳақ надоранд фарзандора монеъ шаванд ки намерай. агар чанде ки баъзе падарҳо мақсад модароро бо фарзандош талоқ доданд ва дигар мақсад нафақаи фарзандорам таъмин накарданд, тарбияи фарзандора аҳамият надоданд, рафтан мақсад ба хонаву дар зану фарзанди худшонам ки шуда бошанд, онҳо барои ин беаҳамиятишон пеши худованд гунаҳгоранд, онҳо ҷазо мегиранд, кори хуб накарданд. лекин ҳукми падарӣ ва модарӣ аз байн намеравад. вай падар аст, инш модар аст. барои ин падари азиз, ин хел шарт намонда фарзандо, баръакс маслиҳат буде ки бирин модаратонро бибинин. агар ба шарте ки ҳамун ҷудоии шумо аз ҳисоби камбудии модаршонам ки бошад, ту бугӯ ки бирин ина бибинин, мо дар ҳаққи модари ту ягон ҷабру ягон мушкилот наоварда будум. мақсад ҳамун модараш агар мумкин нахоста буд, мумкин модараш туро ҳурмат накарда буд, модоми талоқш додӣ, инҷа бо забони ту дурозай. бигзор раванд, аз ҳоли ӯ хабаргирӣ кунанд, бо то чанде ҳурмати ту зиёд мешавад. лекин баъзе падарҳоро ҳамун занҳошон, яъне ҳамун моиндарҳо маҷбур мекунанд ки намон ҳамира пеши модаршон бираванд. баъзиҳош боз падарҳоро мақсад чунон ҳолате да меоранд ки фарзандота аз хона берун кун. ана ин чизода бисёр бо аҳамият бошед. сухани ин моиндарҳоро дар ин масъала қабул накунед. вале ҷавоби савол ҳамин. фарзандо ҳақ доранд ки раванд. агар падар шартам монад ки ман оқтон мекунам, оқ намешаванд, падар дар ин масъала ҳақ надорад. падари бо ақли бо фаҳм худаш имконият метавад ки бара модаратона хабар бигиред. ин модар чизе нест ки хабарш нагирӣ. бигзор ҳаминро партофта ҳам рафта бошад, беаҳамиятӣ ҳам карда бошад,
ولی امروز که فرزندا که همچون مادر میدوننش، روان مقصد نزدش بگذار دعای نیکشان بگیرن وای مادره. اگر همین حالت در پدر که میشید، من همین خیلی مسئولیت میدادم، بگذار پیش پدرشون روان از پدرشون دعای نیک بگیرن. این از جواب شما خواهرها برادرای